جبو أخاطنا أول دورة أول ددن بريز نويسكار وحدتين إمجا كرم كنزباني. نيوان الهجا از وهميا بجدلو كان سلام بكن و سپاسيا برپرسيار كوبارا كلها عمالي بكن و 16 ساليا واناجي بيروز بكن هر کو ام نبینی جی برا 6 سالیا خوشی پیروز بکن 60 سالیا خوشی پیروز بکن لورا کاری که هجا دکن به قیمت دکن خودی چند و کلتورا کردی درد کردن خودی لایته که خودی درد کردن شما کودرا گلک ماموستیان بناف کرد از جی دخوازم سر کلتوری سر چانده بسکنم tabii de kupdaçı hebe evi darıştık yani az yuvak bir zaman aramışım nava çar zamana da eva 5 sal edişimdim Kurdi, Arabi, Farsi, Türki mesela çamde van her çar zamana tekildari bekarbinim jwe ki az dixazım peşi navlekirina çamde زمانه دار جکوتی چی ماوسا کنه پاشه جی به وحیه به اسلام را بلکی وقتی مبینه بکن نه سری دا عربی دا کلتور را دبیجن ثقافه دبیجن ثقافه ایرود معنی کلتوری دا عربی دا عربی مدرن دا تی بکارانی لی معنی به کلمه یا هری گون یا شعر جاهلیت دا ما مستورا گله کنه دزانن معناوی اول کو او شیری کو هشتر هی نوزایه او شیری تزد که و گهانی هشتری کو بدنه چلکاوی بدنه تجکاوی دا شیره کی گلک به سودمن در خو پاراستنا گولکی دا خو پاراستنا که دا کرد جیراد ویژه خیچ یعنی جوی شیری راد ویژه خیچ حتی دیامن بلکی دیواجی ساکر بن جوی خیچی جرایك ماست شيء ذكر مجرد جو خلن دور يانجي فرو زعب لذته زعب الطعمه قالك خوشه عربا بيوا ثقافه جوي جراي ماستي شيري قرتنا جراد فيجن كولتور يعني كولتور مساعد كرنا زمان اوروبایی دا يعني تركي دا جي طبي كولتور كلمه كفرنسيه معنى زراعتي چاندنيه تركاجي زمانه که گوتن حرس وقت عثمانیه داد پشتی تنظیماتی لیپاشی وانجی گوت اکین کرداجی جوان ترجمه کرد گوتن چاند فارسی بیوا فرهنگ بکارتینن فرهنگی هم معنای لغت سوزلو که هم جی کلتوره د فارسی دا دویجن فرهنگ دورا دا خویا دکه که سه ناو اورجینال هنه yani ekin u çandame tercümeye, orijinal nine. Ama kültür, sakafe u ferheng orijinalın. Burada dikarın servana bir sakın çıma mesela sakafe diye gutun, çıma kültür diye gutun, çıma ferheng diye gutun. Tabi benavkirina Arabi kuj vi şiri dayıki ra gutuna kültür gutuna sakafe diciye khudana. Gelek diciye khudana. Levra zaruk که شیر دیا خو به تمیزایی به تندرستی بمجه او خو پاراستنا ویه بدنی خورتر دبه لبلی به میتنا شیر را دهمان دمیدا عادت و گونشوپی و باوریا گله خوشی جدیایی که خو هم دبه جبر ویه کهجی بلکی هنجی تی بیرا داد فیلم عمر مختار دا عمر مختار جملت خورا اوت کرد و گرک واتا شیر مدان زارو که هم آیت قرآن جوان را بخونن دا که هستی وانا شا خورد به رحیوان شو سا خورد به یعنی برادا شیر دیکلیا شیر اولی یه زلال یه حلال به کلتور و گلک هیا کلتور بخواهی کد ویژن اکیم یعنی زراعت او جی تشتکی بالکشه ناولی کرنه که راسته yani ji kevne Sopya Rojava hatiye Avrupa hatiye le zeviye nehrine. Zeviye berhem tene berdest kirin. Mesela tu gava ku tişteki genim yan ce yan fiki yan tişteki dixazi berhem biki bi destê te were bi destê te lazimet wê zeviyê
آماده بکی و این آماده بکی داکو روی بوی یکی تکوز بش بوی یکی تشتکی دستی تبخه زبیا خو باجوی زبیا خو شوف بکی زبیا خو گورو کچکار جی وقتینی باشه تخمه خله برشینی او لحویا آلیکاریا خود بسکینی که خود تاوا روژه بشینه او بارانه بشینه او میوه دست بکوه او جی تشتکی تکیلیای بی کلتورا ملت های یعنی ملت اک دخوابت باور دکه کار دکه چروکات ویژه او وقت برهمه کی تدگیجه دست انسان دا جبروی که ناولی کرن اوروپی آجی ناولی کرنه که لدجی خدانه دجیان انسان دا او کوی هیا اورجیناله ما در یا سیمین یا فرهنگی دیسا ناولی کرنه که لجیانا ایرانیان لجیانا فارسان یعنی بلکه لجیانا کردان جی تفدان بیجن لیتی لورا سر برهمین زمانی تسکنه برهمین زمانی یعنی وک چیروک وک افسانه وک شعر وک دیوان سر وی تسکنه او جی برهم ملت یک و هاتیه حتی روژه ایرو لما قلبیه هم جی رو دبینن یعنی کلتور سر سه خیما بیناده به یک سر شیر ده یک لسر خباتا ملت یک لسر گوتنا ملت یعنی افجی بچه تی گوتن به زمان تی گوتن به زمان تی ifade کرن دو قرآن دا چیروک که قصه که سورت قصص تا سورت طه دا تی او کرن دا چیروکا موسی علیه السلام کج هم زانن سبب ویژی زانن که وقت زاروک بیاد هید چنجیلی دا بیاد هید درگوشی دا بیاد دیاوی دا ویژه آوی دا دچه کشکا فرعون دا لورا مزن دا تی خالی کرده اما تشتکی ورا بالدکشینه سر کلتوره او جی او اکو خود ناهیل موسا شیر تو جنه که بیانی بمشه ناهیله لورا بنی اسرائیلی کد جواکا فرعونان دا نوا قبطیان دا دجیان جواکا که سر توحیدی بنگه که وانا توحیدی هبو مینا زویه که هبو مساعد بون که جوی کلتورک درکه ولی مساعد بو زمینه وانا لی کسکتنه بو لی خودی درکتا و وقتان دا چاپه بکره نظام چی بکره شو بکره مساعد بود لورا اسحاق یعقوب یوسف حتانی و روژه سر توحید مزون ببون جوی ملتی را ریبرک لازم بو او ریبر لازمه که وی که نشوپی هم بزن به هم جی کلتورا ملت خوبی بزن به وی کلتوری بجاره کدینه با آفرینه و آنها آزاد بکه جوی جیانا بندستی کولتی خلاص بکه دیا موسا اندزانه چرو دی هورگلی و یا نبیجم دیا موسا تی لای خود میجینه اوی پرورده که باوریا بنی اسرائیل توحید جیرات بجه او حضرت موسی واتا دکمله جکوش کو سرا فرعون دروه تی نوا جواکی دا راستی تشتکی تی لوی داره ورا داجی امداد و آلیکاریا عصمانی که نگیجه مروه که مروه لسر خیم خام لسر خیم چانده خام حرکت بکه خلطیات بکه او درد که بوله حضرت موسی تبین دینا خوده یکی بن اسرائیلی و یکی کبتیل لا دخن قد به برسو به سوال رادبه کل مکی لنوابه قبطی دخل تو کجه بیشتیوی ترس و خوف و درعبه سر خود هلدد چت شوله دا نزدیکی 10 سال جن پیغمبره که خدای که ویژن حضرت شعیب الجن تی پرورده کرن و عرفان هندبه کور فکرین هندبه داکو میرو تشتک دید میرو همه هر زمان نبیجه اوا تشتا راسته سر بی بفکره اوانا همی هندبه باشه بدگره ردا آلیکاریا عصمانی جراته او دورادا زمان موسی تی گوهرنده تی هر تو پیغمبر خدای انتوای پیغمبر شینه جن فرعون ویرا بزمانه کی نرم با آخره یعنی لسر کلتورا خواه لسر کلتورا به آلیکاریا وحیه که میرم حرکت بکه میرم مینان موسی عولی به تند و به شدت کار حرکت بکه او جیده بس نا به سبب آزادیا
ملت بندست بلکه به سبب خوف و ترس و بندستیا ملت هنگی هر زیده به لیکن به قول لین بگوتنه که نرم بگوتنه که گرم حرکت بکن به صبر و تعملی حرکت بکن ملت خوش بحریجی در باسی ساحل آزادیت که ده کلتور دا سه تشتنه یک گونه شوپی یعنی شیر دایکی یا دودیا خبات و چاند و اوگه زراعت یا سیاجی زمانه اف هر سه ناو گرکت دوی شانده ده هبه جبریه که از دبیجم کلها آمده که آلی کی کردواری آلی کی جی مسلمانتی که تیده هیه زمان جیش خوب وی قایده دینه بکار آنین اف خباتا لسر بنگه کی کونی و بنگه کی منزله لسر هم گور شریعتا منزل هم گور شریعتا کونی حرکت که ممکنه امکانه که جوه خباته آزادیه که مینان آزادیا موسی که بنی اسرائیل جوه کولتی خلاص کرد وی ملت بلنگاز و ربن جی خلاص بکه اوا بلکی همی سر استیوان نبه و خباته کی دنوا وی واریدا پیش داره از ایرو تابی منه کی مروگا و که بمیند جوینا دودیا دا گلک تشت طرفی آلیتینه دا تک گوتن یعنی میره و ترکی دویجن دونا قالر که میره مینه سونه دا یکی جی تابی اول دو جاره از آمد دیابکر تیم اول جوینا دا ده هر جوینا دا جی هستا کی زمان مینانی سرکان رامان لتینن ورادنا آخافتن دا ام خوراد مینه جی دا وقتا که اونه بیان من دگوت قید وی واریدا سر خورا از میران آسناکم اما مخابن واشی تیسره بدا گلک خبردان پارلمانتر هجات عجبینیم از وینی خازم ریوی بیشیم نورا التفات تابع معرفت تابع التفاتیه افجی انشالله دوام بکن جانا کدنی سرکفتنش کل ها آمدش به پرسیار کل ها آمده راد خازم جوی جماعتی را سرکفتنی خازم جدست مشور هم جی سالا علی کاری بکن برای زمانا او کبن شوپیا پیش داره که نی و شارتن وندانه و پاشی هم 100 سالی لی بگرن کارم ببینه برای دا تشتکت بیرم در زویج بیشم ایران زمانه که کتابه کبن من او کتابه ترجمه کرد لی نه حتی چاپ کرن دا کتابه محمد حسین مردوخی تاریخ کرد و کردستان تاریخ کرد و کردستان به فارسی نویسی بود میشه او ترجمه کرد دا وشانخانه که وشانخانه پاشی اب کرن چاپ نکرن وردا مردوخی دویجه روژه که از تهران زمان شاه داد به از تهرانی چون محابات جیب از لیات مدنی چون مملکت غبو سلای رحم مخواست از والی محاباتش زیارت کنه هید زمان شاه و از چون مدام خدای والی و بروکراتی وی لسر ماسکه گروور سکینه برک خریطه بیشوانه لوان خریطه لتشتگی دیگرن بمیشی گو هنچی دیگرن گوت نمده وان نیسکایه دا شاه حضرت شاه یکی انگلیس وظیفه دار کرد خریطه بی مملکت ما اوی درخستیه عجیب است حتی سری ما ببینه که شاهی ها 2500 ساله گنده که مهبیا ما او گنده ندیدی امریکی هاتی و گنده کشکریه درخستی هوری دا ام دویم گل و خریطه بری دایی تشکی وای انتن ام لود گرن دویم او یعنی تشکی وای چوا دوید چه گنده کجان گنده چوا هم نظام ناوی چیه فلان گواله و نزدیکی 100 کیلومتر نزدیکی محابات لوی دری نواچیا دا گنده که انگلیزاتیه کشف کریه هم میجیلی گرن دویم گفت که کوردیناتی وی بیشن گل و راست نه کوردینات گفتن دم گو ناوی چیه انگلیس گو ناوی نازانومه از شکبر منکی جاکنی متوالی دا دوارم عربی سیار بن هر وی گندی بنیر بیم چون مدن خودی بله راسته جی کو گوتیه ورا گنده که لی ناوی گند نازانونینه نظام چیه تشتکی دنیه باشه دویم پرسیار کر انگلیس رهبره کی سوران جمعه باتی سورانی خورا داد باوی داری دا
دوی ناوی گندی چیه دوی نزانم یعنی سورانی کرمانچی نزانم سورانی دوی نزانم که کی همین ادیاب جید به قی ناوی گند نزانم که من اگر کوم چند داخوانه را خودی در نکبن ام به سر چند هنر انگلیزان کلتورا وانا دنیای مذهب کن 100 سال شده همه خریطه حمودانه پیشی خدا کار ناوی گندی مچیه یکیش بجه والله نزانم دزازاکیه بجه جابی نزانم رهبرش زازا به دلیل حال من انشالله خدای عاقبتی نینه سلیمه